سائڻ سائين اسان جا، اڄ جي ڳجهارت، جنهن کي هڏ نه گڏ، سمهي سڀ ڪنهن سان گڏ. جي ها، اڄ جي ڳجهارت آهي، جنهن کي هڏ نه گڏ، سمهي سڀ ڪنهن سان گڏ. ڳجهارت جي ڀڃڻي، ان جي لاء اسان توهان کي اکر نوٽ ٿا ڪرايون، اهي توهان اکر نوٽ ڪريو، انهن کي توهان ملائيندؤ ته ڳجهارت جي ڀڃڻيء وارو لفظ ٺهندو ۽ ڳجهارت ڀڄي پوندي. جي ها، ڳجهارت ٻڌندا، جنهن کي هڏ نه گڏ، سمهي سڀ ڪنهن سان گڏ. جنهن کي هڏ نه گڏ، سمهي سڀ ڪنهن سان گڏ. هاڻي اکر آهن ٻه دفعا واء واڍو، هي هاٿي، ڻوڻ وڻ، الف اک. ڳجهارت آهي، جنهن کي هڏ نه گڏ، سمهي سڀ ڪنهن سان گڏ. ڳجهارت جي ڀڃڻي جي لاء اکر نوٽ ڪندا، انهن کي ملائيندا ته ڳجهارت جي ڀڃڻيء وارو لفظ ظاهر ٿي پوندو، پڌرو ٿي پوندو. اهي اکر آهن، ٻه دفعا واء واڍو، هي هاٿي، ڻوڻ وڻ، الف اک. ۽ ڳجهارت آهي، جنهن کي هڏ نه گڏ، سمهي سڀ ڪنهن سان گڏ.